si tu avais juste c'est un match comme un autre, hein, parce que pour nous, c'est un match comme un autre que il va falloir gagner. En ayant les pieds sur terre, hein, dans le respect, donc معنا فك الاطار هيك نلعب على الميدان نعطي كل مجهدنا على الميدان يسسرات فك 90 دقيقه ملعبيه بيد متو تبارك الله الجوالات نتاع ليطوال اي نون بلو دو ميساج باش احنا نقولوا لهم شي يلزمهم يعملوا واش ما يلزمهمش يعملوا سي دي جوار بروفيسيون يعرفوا لو باركور يعرفوا شنو هي الاسبيرونس يعرفوا شنو هما لي زونجو نتاع الماتش تبارك الله عليهم دونك ما حشهم حدا حد باش يعطيهم دروس ولا باش يوعيهم لي الماتش لي امبورطون اسي تويت Mmh. Ils sont pour autant que ce soit mal le match de la vie ou de la saison. Donc, on aime beaucoup les mandatés, on aime beaucoup les disciplinés, on aime beaucoup les labos, on aime beaucoup les... Ils se donnent à fond, donnant la meilleure des images de l'étoile. Il faut faire jouer à l'étoile de ce match. معقول. Mais on a dit, est-ce qu'on a dit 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 qu'on a العمر من نجم نقول هذا معنا في الحياة هذه في جميع أنسبتي الأبنير كل شيء ممكن واللي هو البيبان محلولة دكار عندي كبريمير ريسبونسابل يا كونترا سي تان جوار نحبوه كيما الملاعبيه الاخرين لا بال الي دون سون كام